قال الله تعالى في كتابه الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وهو الذي أنشأ لكم سمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون صدق الله العظيم وقال رسول الله صلى الله عليه وسلم إذا عرفوا يمينه من شماله فمروه والصلاة صدق رسول الله فيما قال أو كما قال. اف آيات سريدة مشهورة معنا كري از حديثي که رسول الله بيجب از مشهورة معنا كري توزع كل خواب بدنه رسول الله صلى الله عليه وسلم مش غير نشيا صحابي كرام دين رسول الله يا رسول الله كابيجا من متبس اهلاق اسفحي بدن نیشا زاروگ خواه از چه وقت پیشو رسول الله علیه الصلاة والسلام جواب دادن هم بیشی چه گز به چه کر بده چند سال از زاروگیتا اکسالیا یا رسول الله بهش نبوری یا رسول الله اکسالیا چوش بپوری قیده به نصیحت و وعظ و چو از تشکاب نمیشه هم بیشی اکسالی کتک ریوه چه بگو ریوه چه بچه نگاه باخه بده اما رسول الله علیه الصلاة والسلام گوته مش نبوری یا چه بعد مسلمان ها بکن به نقطه هی اوزی گید که خدا گرک او جن و ظلام هاش حلال و حرام هبتن هی او زروسی گید که خدا گرک هاش گوتنه خوا هبتن فسادیه نکن دادی قدوه نکن لف هفدو ده چون او زاروک صحت کرد چون صحت کرد آیات و سعید مخواندی مؤمن سیاسی آیات هفتی و هشتی در رب عالم هل ابو فرمان بکرده استعیذ بالله وهو الذي أنشأ لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون صدق الله العظيم. رب عالم بجد پیشی او ظروف بطن اتلاقات و گوه جرا چه کردیم صحت تو پی کنی با چوب دواگه با قلب دواگه داوی صحب کردن ببینتن ولی جهی کم شکل خدا که هندون کوری بجد اینو یه غیر مسلم نه مسلمان شی ظلام رو بینم آدمی رو بعد که بجد الله ظروف از اینکه اتلاقات پیشی تشتاته دیتن و حتی صح کردن پشتی ده و سه و افضل و صح کردن گرک سرگوتنا رسول الله هی اوزیگت یا خواده مروف اخلاق اسمعی اگره ببورینتن هاش گوتنه خواه بتن هاش فسادی فتنه و غیبت ها بتن ده او زاروک سر اخلاق خدا و رسول الله بتن ای او زاروک ها خساری دنیا همه چه کنه رسول الله وشی گوتیه هگه او زاروک ساری دنیا عالمی باخه بتن بیشنه بلا بیش لا اله الا الله بینن چه اله غیر خدا به جل جلاله هم چه بیشین هم هند تشدید بیشین سر منبر و پیغمبر علیه السلام و به هندش بیشین لبر این این چه بیشین این هند تشدید اینش از زاروگ و او زاروگ نیت علم باخه بتن این خبر دینشایی فعل پیس دینشایی اما رسول الله بیشین بلا بیش لا اله الا الله بلا نه بیشین یاده یا برش و حتی من نه او زاروگ بیشین یاده یا با اگه باید تعالی امر درش بدیم مازنت بدن حدیث مقاندی رسول الله بشه چیه؟ بشه هگر ویزاروگی فهم که راست یکی گه چپ یکی گه امر بکن سر برا نمیش بکن برا نمیش بکن هی حتی 10 سال یه نمیش نکن رسول الله بشه بشه که دلوی بهه تازه که خواهد از این سر چه اما حتی 10 سال یه نکن بن اولون تا یعنی تا لیتون گلتن ها تا نه پیک نه اینا تا به مسئولی نکن گرچه به کامل بی کرک بی بالغ بی هدید دیو باب نکنه فصل یه بزن سیدا به نصیحت کنم که چند سالیه 20 سالیه ما سیدا چه کرده اف مرحله به گوتی هم پیشی دیده یه وی دنگی صحت کرده اف مرحله خدا و رسول گوتی هوا نه اینان تو بجه این رو کلن هوا گچن هوا فعل که بگه این مسئولی این مسئولی اینجا خواهی بندن له هوا گوتا خدا و رسول اینان تو بجه هوا سر امر خدا و رسول الله تشتا گوتی بگ اینان تو بتن انشالله چه مسئولیت هانی لوی کره نوح علیه السلام اینش که در باز کن یا دی هدیه خود دیو پشتی 20 سال هوا پشت بک اینا کره هوا نانکور دکت کره کچا نانکور دکت سختی نیتن چه مسئولیت هانی بده له والله دی ساعت بیشم هین ده و باب هین وارد کی مزیفتا هین وارد کی میتبا هین وارد کی پشت خود دیو اچی اچوا میتبه اچی اچوا مزیفته تو زونی آتیا مزیفته ها آتیا تو زونی چوا میتبه ها نچوا این مسئولیت وانا اگر دین ما اسلامه پیغمبر ما محمد صلی الله علیه و سلم اگر باشی ایمان به هیا چوا هم بشی زاروگ خواه چه کرد چه قربت و که دست پیش بگیره نمیش بکه هر قرآن بخوینه ببه انسان باش قرب ببه صالح کرد ببه صالحه هم چرا بهت بشین دست خانه کشه مال خلک دزگه نکه. Gerek em bêjin ezmanê xwe jî dirêj nekine derheqê însan re de xîbetê nekine. Fesatiyê nekine. Tiştê pûç pê neaxivin. Gerek em xwe tişta jî bêjin. Ka em dibêjin wa? Na walla. 24 saetê ewa hene hîn keyf û zewqa dinyayê de ne. Hîn nabêjin zarokê xwe ku pênc deqa wan bila îşev ji Xwedê re bidin. Hemû wan em ê rînî behsa Xwedê bînin. Kî ji me dikeve tiştê? Wê rojê min seh kir bêje zarokek heta nimêja saetê va hişar. Allah Allah şeş heft salî ye. Çi dike ev zarokê he? Wala ma PUBG'ê ve oyun lentîst. Ma diya wî û bayê min rî he oyun lentîst. Ha? Min got qey zikrê xwe dal dike, min got qey Qur'anê dixwîne, kelamê Xwedê dixwîne. Ez bera ve mijûne. Ev dêyê he, hîn hefmî jî mesûlê va zarokan e, heger hîn serê wan nesekinin. Nebêjin wa ev çi biya serê me, ne me hûd dike veke çi hat serê me. Ne, hewa pêk neyînandiye. Hewa ew tişt neyînandiye. Enesê kurê Malîk Xwedê jê razî bitin, 10 salî ki wî teslîmê Resulullah kir, got here bin ehlaqê Resulullah da mezin bibe. Enes bû 12 salî, ber malê re digorî, nevet kir pişt xwe malê. Got ber bi eşqa malê dikeve dilê min de, ji ber hindê ew nevet kir pişt xwe. Gerek mirov xwe wê çêkir, xwe wê çêkir. Modernê me Resulullah aleyhissalatu vesselam. Îro em dibêjin va zarokê em navê futbolcu ê ku ê ku dibêjin min. Navê yên kafir ê ku ê ku bêjin. Navê Xweda û Resulullah me bû bêjin dizanin. Çi ye sîcê hewa ye. Sîcê hîn malê ser wan nasekine. Ez ê sîcê kim yê hewa yê xwe dehîn xwe temîz nebîn. Çimku îro her kes xwe pordir. Seka me ji xwe biron ne. Tê di sîgetiya xwe de tê pêk înan. Hewa pêk înan diye ne wala me pêk neyînan diye. Heke em behsa Eshabil Kehf kîn em bêjin 10 zalan çûn şikeftê de bû zarokên xwe. Erê neçû şikeftê tenê de vê bêjin wa zaroko. Bêjin wa 10 zalan ba saltanat hêla meqam û mewkî hêlan pê rêya Xwedê ketin. Vê bêjin zaroko. Hîn tê dibêjin ne wala seyda me ev nezanî. Erê hîn dibêjin Fîl sûresiyê de dibêjin tin heger müşrik pê wa fiîla dayî ser berê beytê Rabbê alemê pê tayrên ebabîl li bin nîska mîşwekî çi jî kêşa wa fîla ecêbên fîla em bijî teme bênê limik nîsk karî wê fîlê. Bêjin hikmê Xweda heke Xwedê ger hewa bidin ji çi kesê netirsên. Bêjin kermancê me bila Xwedê yar bidin dinya alem neyar bidin. Gerek mirov vê tiştê bidin nîşa zarokê xwe. Lê wellahî ne di nîşa wan vekin halê cehdên xwe. Vekin halê keç û kurê xwe. Hînê derdê wan kêşin. Bila îro difnê me re nederkevitin. Sibehê difnê me re derkevitin. Hîç em xwe paqij nebin. Dê û bav mesûlê va zaroka ye, mecbûr e ser kurda Xweda û Resulullah rakibe. Hîn be gurî seydo piçkê dirêj kir, hîn we'zê nayê, hîn temê xwe diba direng tên, çavê milê direng têne. Çi der dijî hîn nayê seydo baxibin jî, hîn bijî seydo mane dirêj jî kirin. Neyse Xwedê Teala me islah kitin. Xwedê Teala me bera însana rast û dirûst bînitin. Xwedê Teala ewladê me salih û salîhe bikin inşallah. Xwedê Teala kîn û nefretê, irqçîtiyê, hesediyê nehêle dilê me de. Xwedê Teala wa zaroka welê çêkitin bibe sebebê me dunya û axretê em serferaz bin. Ne welê çêke em pê wa sernifş bî hem dunyayê de hem axretê de.